امیرالمؤمنین، پیغمبر آتا میندی یا دوه‌یه، امیرالمؤمنین پیاده حرکت ائله‌یدی، دایاندی. دئدی: «یا علی، یا دوه مینگینن، یا گرک من ده دوه‌دن دوشم، پیاده یول یئرییم.» الله بویوروب: «علی‌نین محضرینده سواره یئریمه‌گینن.» علی پیاده قالدی. الله اکبر. بونلار هانسی ننه‌دن سود امیبلر؟ هانسی غذانی یئییبلر؟ هانسی چشمه‌دن سو ایچیبلر؟ یا علی، یا اؤزووه سوار بیر آت تاپگینن، دوه تاپ مینگینن، یا من ده دوشوب پیاده یئرییم.